ملکاݨی، کیا سوچی ول؟ ادا کیا سوچاں؟ میݙی ہݨ عمر ہے ٻئی شادی کرݨ دی؟ اللہ دی بندی، تیکوں شادی دے خواب کیوں آ ڳن؟ او میں پچھدا پیاں بھئی اپݨے پتریں کوں ݙے پیسے، کوئی کاروبار کرن، توں جو سارے پیسے آپ کول اکٹھے کیتی ٻیٹھی، کیڑھے کم دن؟ نہ، توں ایہو کجھ اکھیندی جو ݙیہاڑیں دے وچ ایہے پیسے اݙا ݙیون، نکمے چندرے۔ او کیوں اݙا ݙیون؟ سیاݨے ہن، جوان تھی ڳئے ہن، سارا کجھ کر سڳدن۔ سارا کجھ کر سڳدن، ایہو جتنے قابل ہوون ہا تاں میں انہیں کوں ݙے ݙتے ہوون ہا۔ چلو منیا، او ٻال ہن، انہاں کوں نہیں سمجھ آندی۔ توں ایں کر، میکوں چا ݙے پیسے، میں اپݨی نگرانی اچ انہاں کنوں کم کروینداں۔ سبحان اللہ، میکوں چا ݙے، جیڑھے او 8 ݙینہہ اچ اݙیسن، توں ہک ݙینہہ اچ اݙیسیں۔ پتہ کائنی میکوں تیݙا، وݙا قابل ہئیں۔ توبہ، بھرا تے اعتبار کائنی، پترے تے اعتبار کائنی۔ کیا ہے؟ کیا مار دھاڑ گھتی ٻیٹھے وے؟ اے ماما تیݙا آکھیندے، پیسے میکوں ݙے تے میں کاروبار کرینداں۔ سبحان اللہ، میں صدقے ونڄاں، قربان ونڄاں مامے توں۔ اے ہݨ کم کریسی۔ یاد ہئی، ݙو فصلاں پہلے صرف 50,000 ݙتا ہاویں جو کوئی کم اچ اڑا وا۔ اے جھاڑ آیوس جو اڄ تک اوں پنجاہ دا پتہ نہ لڳا ہا، توں اتے لکھ ٻیا لوا ݙتوس۔ بھائی، او تاں چوری تھی ڳئے ہن۔ او صدقے ونڄاں، چوری تیکوں تاڑی کھڑن۔ اوئے ماما، جیویں ساری زندگی کم نہیں وی کیتا نا، ہݨ ای اللہ واسطے قبر تئیں کوئی کم نہ کر۔ ہݨ چوکھی عمر بچی ودی ہئی۔ اوئے میاں، میں اپݨے واسطے نہیں تݨدا ٻیٹھا، میں آہدا ٻیٹھا ہم بھئی چلو تہاکوں پیسے ݙیوے۔ ہاں، بسم اللہ، اے ݙیکھا کم دی ڳالھ ہے۔ ہاں۔ اے ڳالھ تے غور کرو، ساکوں پیسے ݙیو اماں، یکے پیسے فصلیں دے جیویں آمدن، چپ کر تے سانبھی ویندی، سانبھی ویندی، کوئی ساکوں ݙے، ساݙے کولوں ہݨ ذمہ دارا نہیں وی تھیندا۔ اساں کوئی کاروبار کرݨ چاہندوں۔ خبردار، جو کہیں پیسے دا ناں ہی گھدا تاں۔ پتہ ہے میکوں، جتنے تساں آہری ہیوے نا، صرف پیسے دے اتے نظر ہے جو ایہو اساں کہیں طریقے ہڑپ کروں۔ اڑی اماں، کون ہڑپ کریندے؟ اونویں تاں ساݙی مݙی ہے، تیݙے بعد تاں اساں اونویں اݙیسوں۔ اساں تاں تیݙے جیندے اساں کوئی نہ کوئی کاروبار کر تے تیکوں ݙکھاؤں، تیکوں پتہ لڳے جو میݙے پتر کماوݨ آلے۔ ہاں، وݙا سیاݨا ہی، اپݨے ہتھ ٹپ تے میں تیکوں ݙے ݙیواں۔ ہاں، ولا پناں ودی ٹھوٹھا چا تے۔ ارے بھائی، توں کیا یکا بس ایہ کھیتی باڑی تے رکھی کھڑی ساکوں، اور شہر اچ اتنے کاروبار تھیندے پن، کوئی منڈی اچ ونڄ کے پیسہ لو۔ میں تاں آہداں موٹر سائیکل دا شو روم بݨاؤ۔ میں آکھے، میݙا ہک ڄام یار ہے، میں اونکوں آکھے، میں کہ موٹر سائیکل میݙے پیسے اڑا ݙے، اوں آکھے 3 مہینے بعد توں 10 دا 20 لکھ چا گھنی۔ ہاں۔ کینجھا کم ہے؟ اینجھا کہ ٻیا ہے کم؟ میں تاں آہدی توں چپ کر ٻہہ۔ سݨی، منڈی ونڄ تے ایہو کروں، پچھلی دفعہ ݙو لیلیں دا لکھ روپیہ گھن تے ڳیا ہاویں، لیلے تاں لیلے، پیسے دا روپیہ نہیں وی ݙکھایا میکوں۔ اوندا تے اعتبار نہ کر، پتر تے تاں کر۔ ہاں۔ ہݨ اساں میں کیندے کنوں ونڄ تے منگاں ودا؟ ہر کوئی آہدے، تیݙی ماں تاں پیسے سانبھی پئی ہے، گھر اچوں پیسے کڈھیندے نہیں وے۔ اساں کوں تاں ہݨ ٻاہر بے عزتیاں تھیوݨ پئے ڳئے لوکیں دی۔ ہاں، لوک تاں ایہو کجھ چاہندے جو انہیں دا پیسہ نکلے، اے پنݨ پولے تھیون، ساݙے کنے ٹھوٹھے چا تے آون۔ ارے بدنامی تھئی پئی ہے پورے وستی دے وچ، جو پیسہ سانبھی ٻیٹھن، پیسہ سانبھی ٻیٹھن، ایویں ڈھکݨ نہیں لوا باسے کہیں ویلے۔ اوئے چپ کر ٻہہ وے ادا، چپ کر ٻہہ۔ سݨی، آپ کوں عقل کائنی، ٻالے کوں ہوں مت تے لیندا پئیں۔ او اماں، میکوں پتہ ہے جو ماما گلو چٻل ہے، اے اونویں کوئی کم نہیں کر سڳدا۔ چلو ہوندے تے اعتبار نہ کر، ہک نکمے بندے تے چلو اعتبار نہ کرے، او تاں سمجھ آندی ہے۔ اے کم والے بندے سے اساں، ݙیکھ محنت فصلیں تے کائنی کرے نا۔ سبحان اللہ، وݙا توں محنت کرے نہیں، ایہی سارے کم میں تیرے سر تے کھڑدا تے تھیندن۔ واہ، سر تے کھڑدی جو میں کائنی کم کر سڳدا۔ اماں بسم اللہ کر، میکوں توں 10 لکھ روپیہ بس ݙے ݙے۔ اڄ میں پہلی واری میرے تے اعتبار کر، 3 مہینے بعد توں میرے کولوں 20 لکھ گھن گھنی، بلکہ 6 مہینے بعد۔ ہاں۔ 3 جلدی تھی ویسے۔ میری ضمانت تے ݙے ݙے بس۔ ݙیکھ، اینجھی تیکوں ضمانت مل ڳئی، جیندی ضمانت کوئی علاقے اچ نہیں ݙیندا، تیکوں اوہا ضمانت ݙیندا پئی۔ ہاں۔ واہ، سبحان اللہ، ملاں چور تے بانگی گواہ، ضمانتاں پئے ملدن، پتہ ہے میکوں ہیندا۔ سݨی، میرے ماں پیو ڄایا، میکوں ایندی رڳ رڳ دا پتہ ہے۔ چلو، ہوندی رڳ رڳ دا پتہ ہے، اساں تاں ہݨ تیرے پتر ہیں۔ ساکوں تاں ہݨ توں آپ سمجھدی ہیں جو بھئی اساں کتھاں ونڄا سڳدوں۔ نہ میں جوا کھیݙاں، نہ میں سگریٹ پیواں، نہ میں کوئی اینجھے کم کراں بھئی جیندے پیسہ ٻݙݨ دا خطرہ ہووے۔ اوے تیکوں تجربہ ہی تاں کئی کائنی نا۔ پیسہ جو تیکوں ݙیواں ونڄ تے ٻوڑ ݙیویں لوکیں دے آکھے لڳ تے ول۔ ارے اماں، پیسہ خود تجربہ ہوندے۔ جیں ویلے پیسہ سامݨے آوے نا، وݙے وݙے دی عقل کھل ویندی ہے، وݙے وݙے ذہین تھی ویندن۔ اے بکھ کنوں دماغ نہیں چلدا کݙاہیں۔ کے تک اساں جانوریں دی مال سانبھ کروں، کھیتے اچ ہل چلاؤں۔ ہاں، وݙے ہل چلاؤں۔ ایہو جتنا قابل ہوویں ہا نا، ہݨ تک تیݙیاں ݙو شادیاں ہوویں نا، ہل چلاؤں۔ میکوں سارا پتہ لڳ ڳئے۔ اے ساری شیطانگی جیڑھی ہے نا، ہیں فطوری دی ہے۔ صحیح ڳالھ ہے۔ اے ایہو کجھ اکھیندے جو پیسے کڈھواواں تے میں آپ ہڑپ کراں۔ میری ڳالھ سݨ، اوہ تیݙا کراچی ٹرݨ پھرݨ تے روح ہووے نا، 1000 ݙو تک میں ݙیندی آں کرایہ، ونڄ دفع تھی۔ ارے اماں، 3000 تک کرایہ، 1000 ݙو ݙیندی، بقایا کیا پیدل ویسی؟ او میکوں کوئی لوڑ کائنی کراچی ونڄݨ دی۔ ہاں، ہوں کوئی لوڑ کائنی۔ میں تیرے پتریں دا مستقبل سنوارݨ چاہنداں۔ اے ݙیکھ، اے جسکا توں میرے تے شک کریندی، توں میری بھیݨ ہی نہیں وی لڳدی میکوں تاں۔ ہاں، توں ساݙا کیڑھا ماما لڳدی؟ میرے پتریں دا مستقبل سنبھلیندے۔ ہاں۔ اپݨا چوکھا بݨا اس چا مستقبل۔ ہاں، چھوڑ۔ ساری زندگی بھیݨ دے در تے پیا رہ ڳئے چندرا۔ ہاں، اماں چھوڑ توں، او چندرا ہے ماما میݙا۔ توں ایں کر، میݙے تے تاں اعتبار ہئی، میݙے پیسے ݙے چا۔ میں تاں تیݙا پتر ہاں، ہݨ میں کیݙے کریساں پیسے؟ چل وے چل، دماغ خراب نہ کر۔ توں جو کاروبار کریسیں زمینیں دی تے مال دی کون کریسے ول؟ چل اٹھی، اٹھی ونڄ مال کوں پاݨی پلا۔ کون کریسے بڑا کم کریسے اݙے، میں صرف پیسے ونڄ تے ݙے آمساں جام صاحب کوں۔ او میکوں آپے موٹر سائیکل ادھارے تے ݙتی رکھیسی، میکوں ترے ترے مہینے بعد پیسے منافع ݙتی رکھیسی۔ واہ، سبحان اللہ، گھر ٻیٹھے تیکوں منافع ملسی۔ ہاں، ہاں۔ نکل، اٹھی، پیسے ٻئے کوں ݙے آؤسیں، گھر ٻیٹھے کوں پرنیسیں، آؤ سئیں اپݨا منافع چا ونڄو۔ اٹھی، اٹھی نکل، منحوسا۔ اے آ ڳئن میکوں کاروبار دا پٹیاں پڑھیندے پن۔ اے با ݙیکھ، چٹی ݙاڑھی تے اٹا خوار، ٻالیں کوں متاں لیندا ٻیٹھے۔ ہاں، ہاں۔ او وعلیکم سلام، وعلیکم سلام۔ کیویں فون کیتی؟ ہیں؟ کاروبار کریندا پئیں؟ چوکھا پیسہ لیندا پئیں؟ 20 لکھ؟ 10 ہے تیرے کنے؟ نہ، نہ، میرے کنے پیسہ کائنی بالکل، کیونکہ میری ماں دا پیسہ ہے، میرے واسطے حرام ہے۔ اساں ایویں ویلے ودے رہسوں، اتھیں ٹکر چریسوں ٻیٹھے، کھمسوں ٻیٹھے، ساݙی ماں ساݙے نال پیار ہی بڑا کریندی، میں اپݨی ماں کولوں پیسے نہیں منگ سڳدا۔ ہیں؟ 3 لکھ روپیہ مہینے the profit ہے؟ نہ یار نہ، میری ماں میرے تے یقین کریسے کہ نہ، کوئی فائدہ کائنی میں خوامخواہ۔ نہ بھئی نہ، میرا جواب ہے بالکل، ایہو جے کئی چانس میں ونڄائی ٻیٹھاں، کیونکہ میری ماں آہدی ہے میں پیسہ کہیں کوں ݙیواں نہ۔ ہاں؟ اے آسرا؟ ہاں۔ کراں؟ ہاں، میں کرینا، ڳالھ کرینا۔ ہاں، توں ایویں کر ولا شام کوں میکوں ہوٹل تے مل، چاہ ہی پیندے ہیں۔ ٻہہ تے ذرا ڳالھ کریندے ہیں، کتھوں کوئی میں کریندا یار بندوبست۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار، اے ݙیکھ گھنیں توں، اے پیسہ ضائع نہ کرواویں۔ ایویں سمجھ گھن کہ میرا پیو مردے ٹائم اماں دے ہتھ اچ ہک ہک روپیہ ڳݨ تے ݙے ڳیا تے وصیت کر ڳیا جو اے حرام نہیں کرݨے۔ اڄ کل دا دور تاں تیکوں پتہ ہے، کہیں کوں پیسے ݙیو ولا لبھدا نہیں بندہ۔ بابا، میں اپݨی ماں دا پیسہ کیا ہک ہک آنا وی جیڑھا میں ایݙے اوݙے نہیں کر سڳدا۔ بس ٹھیک، توں بس مل میکوں ولا شام کوں کریندوں کجھ۔ ایویں ہݨ ݙیکھو، میں کاروبار نہیں کریندا۔ میں صدقے تھیواں میرا ٻچہ، کیندا فون ہا؟ 3 لکھ روپیہ منافع ݙسیندا پیا، کیڑھا ایجھا کاروبار ہے؟ او دوست ہے میرا۔ اچھا۔ او آہدا پئے کہ 20 لکھ روپے the investment ہے، نواں ٹاؤن کٹیجے، ہݨ 2 لکھ روپے مرلہ ملدا پئے۔ 6 مہینے بعد او اساں 10 لکھ روپے مرلہ ویچسوں، کمرشل پلاٹ ہن۔ اچھا۔ ہاں، اے تے تہاکوں پتہ ہے، پراپرٹی اڄ گھنو سویرے ودھی پئی ہے۔ پر میں انہیں کوں صاف انکار کر ݙتا۔ میں کہا میرا جواب ہے بھائی، کیونکہ میں اپݨی ماں کولوں پیسے نہیں منگ سڳدا، نہ او ݙیسے میکوں۔ میں صدقے تھیواں میرا پتر، تیکوں صرف میرا احساس ہے جو آنا آنا کیویں کٹھا تھئے، ہاں۔ کتنیاں محنتاں مزدوریاں پیو تیرے کیتیاں ہن۔ پتر، توں پڑھیا لکھیا ہیں، میکوں صرف تیݙے اتے بھروسہ ہے۔ بس ایہو بھروسہ قائم رکھ توں اماں، تے ولا میں کیا ہݨ اوکوں آکھاں من تے؟ پتر، باقی توں اپݨی تسلی کر گھن، او ݙیہاڑے میں تیکوں 10 لکھ ݙیندی ہاں۔ بچپن دا یار ہے، تسلی کیا کرݨی، پیسہ 1 روپیہ نہیں کمدا۔ او آپ کروڑ پتی ہے، میکوں تاں آپ پریشانی تھئی ٻیٹھی ہے جو میں غریب کوں فون کر تے آہدے جو 10 لکھ حصہ رلا۔ اے ہوندن یار۔ او ٹھیک ہے پتر، لیکن پیسہ جیڑھا ہے نا، اے بندے کوں بے ایمان کر ݙیندے، بھاویں کروڑاں پتی ہووے تے بھاویں ارباں پتی ہووے۔ آپاں سٹامپ کروا گھنسوں نا، ایویں تھوڑی پیسے نے، میں پڑھیا لکھیا، میرا وکیل یار ہے، آپاں پرنوٹ لکھیسوں، چیک رکھیسوں، چار گواہ ٻلھیسوں، 1 روپیہ ایݙے اوݙے نہ تھیوے۔ ابا کیا سوچیسے قبر اچ میرے بارے؟ صدقے تھیواں، جیوے پیا میرا ٻچہ، کتنی فکر اس، موئے پیو دی فکر اس۔ میں تاں چاہندا اساں ترقی کروں، کوٹھیاں بݨاؤں، میں اپݨی ماں پیو کوں سکھ ݙیواں۔ ہیں، کلھا کمرہ ہووے تیرا، وݙی LCD لڳی ٻیٹھی ہووے، ریموٹ اماں تیݙے ہتھ اچ ہووے، ہاں، AC فل چلدا پیا ہووے، ریموٹ میری ماں دے ہتھ اچ ہووے، تے میں صرف پیر گھٹاں ٻیٹھا تے ثواب کماواں ٻیٹھا، پرافٹ جیڑھا او تاں امسے پیا۔ پتر، AC میں فل کینا چلیساں، میکوں ولا جوڑیں دا درد شروع تھی ویسے۔ بس ایویں کرو، تساں ادھا AC چلی جو، گھن آپاں پورا آمسوں۔ چلو ٹھیک ہے پتر، شام کوں ہوندے نال فائنل کر، ہاں۔ تے پیسے توں چا ونڄ۔ او میݙی ماں، دعا کریں۔ صدقے تھیواں۔ جتنا میں فرمانبردار ہاں نا، اتنا دنیا تے کوئی کائنی، توں ݙے سہی۔ اللہ سئیں ایجھی نیک اولاد ہر کہیں کوں ݙیوے۔ آمین۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیندے نال ڳالھ کریندے ودو اماں؟ پتر، بھرا تیݙے جلالی the phone ہا۔ کیا آہدا ہا چندرا؟ میں نا ہوں کوں 10 لکھ روپیہ ݙتم۔ ہوں کوں ݙتی؟ ہاں، ہاں، سݨ تاں سہی۔ او نا، پلاٹے شلاٹے دے وچ نا، کوئی پراپرٹی دے وچ انویسٹ کیتے سے۔ اچھا۔ ہاں، 6 مہینے بعد تک پتہ تاں ہے کتنے ریٹ ودھ ویندے ہن پلاٹے دے۔ جی ہاں، او جݙݨ دور ہوندے ہن، ہوں نہیں ودھدے ہن۔ ہݨ ہر کئی روٹی کوں پورا ہے، اٹا پرلے کوں لبھدا نہیں، پلاٹ گھنسن لوک آ تے۔ اوے پتر، قسطیں تے ہر کئی گھن گھندے، نقد گھنݨ دی فرصت کائنی ہوندی۔ ہاں، قسطیں تے گھندا پئی۔ ݙے ݙتی ہݨ؟ اوے پتر، ڳالھ تاں سݨ، 6 مہینے بعد اوہے ڈبل تھی تے ہوسن، او اݙہیں اپݨی توجہ لئی پئے۔ توں ہݨ زمین ݙے اپݨی توجہ لا، اللہ رحمت کریسے، اجھو پیسے اپݨے ڈبل تھیسن۔ ہاں، اجھو پیسے ڈبل تھیسن۔ میں ایہو زمین دے وچ ساری زندگی رہاں، ہیندے چ میݙی قبر بݨسے۔ توں نہ ݙیکھی جو میں کوئی ترقی کر سڳاں۔ ہوں کوں ݙے ݙتی چندرے بندے کوں، پتہ نہیں ہݨ پیسے نال او کیا کریسی۔ وݙا ہوں کوں تجربہ ہے ٹونے the, property اچ پیسے رلیندے۔ او تاں 1 فٹ نہیں گھن سڳدا، ٹون اچ کوں پتہ نہیں کہیں رلا گھدے، 10 لکھ نال ٹون اچ رل ڳئے۔ تیکوں بے وقوف بݨا ڳیا ماں۔ پتر، او پڑھیا لکھیا ہے، میکوں پتہ ہے، اونکوں احساس ہے جو پیسہ کیویں کمیندے۔ او ایݙے اوݙے نہیں ہلیندا پیسے کوں۔ چلو، اللہ کرے ایویں ہووے، میکوں نہیں لڳدا تیکوں او کھٹ کما کھواوے۔ کہیں ویلے چنڳی ڳالھ نہ کریسے مامے آنگے، ہر ویلے دماغ خراب کرݨ والیاں ڳالھیں کریندے۔ اسیں نویں ڳالھ سݨی گلو خان؟ کیڑھا گلو خان وے؟ تمیز ہی بھل ڳئی۔ وے یار ماما، اصل تیرا ہے نا منہ بکھیاں آلی کار ہے نا، او والا تمیز نکلدی نہیں صحیح۔ ڳالھ سݨ۔ ہاں۔ اماں پیسے ݙے ݙتے سی جلالی کوں۔ جلالی کوں؟ جی ہاں، جلالی صاحب 10 لکھ لیندا غائب، ٹاؤن بݨدے پئے، ٹاؤن اچ پیسہ رلدا پئے۔ چندرا بندہ ہے، ایویں ہوندا تے اعتبار کر گھندی ہے، ساݙے اتے نہیں کریندی۔ ݙیکھ کتنا ذہین ہے میݙا ماما، ہیکوں ݙیوے ہا چا، بھرا تے اعتبار کائنی، پتر تے کائنی، ہوں چندرے تے ہے جیڑھا سارا ݙینہہ آوارہ گردے تے ودے ون ٹو فائیو تے۔ میکوں تاں سمجھ نہیں آندی، ایں کنے کیڑھی گدڑ سنگھی ہے جو اپݨی ڳالھ منوا ڳئے۔ منوا ڳئے؟ توں تاں نہیں منوا ݙٹھا۔ میݙی بھیݨ ہے، میݙی ماں آلی کار بھیݨ ہے، میݙے لاݙ یکے منیندی ہے۔ میں تاں تیرے واروں لڑدا ٻیٹھاں بھئی تیکوں کہیں طریقے پیسے مل ونڄن۔ میکوں نہ ملے نا، چلو تیکوں ملے نا، اپݨا تاں سمجھو ہکو گھر ہا۔ ہݨ او چندرے کنے ڳئے پئے، ہݨ او تاں یکا کھا ونڄا آمسی۔ کریندا کیا پئے؟ میکوں کیا پتہ کہ ٹاؤن اچ کم کریندا پئے۔ 10 لکھ روپے ٹاؤن، 10 لکھ روپے مرلہ ہوندے ٹاؤن اچ، اے 10 لکھ روپے ٹاؤن اچ حصہ بݨائے۔ اے اماں کوں بے وقوف بݨا ڳئے، اے کجھ نہیں وی کھٹ کمیندا۔ بھئی پتہ تاں کر یار، اے سارے پیسے اݙا نہ ونڄے۔ او آ ڳئے، یاد کیتے سے ماشاءاللہ وقت کوں۔ آؤ سائیں۔ غریبو، کیا صلاح کریندے ٻیٹھو؟ اساں امیر صاحب صلاح اے کریندے ٻیٹھوں جو اماں کوں کیڑھی پٹی پڑھائی تے 10 لکھ دٻ ڳئے وے تے کݙے کر آئے وے؟ ہاں۔ کئیں آکھے؟ کئیں آکھے؟ ساکوں جیویں پتہ کہیں ڳالھ دا کائنی۔ کیڑھے ٹاؤن اچ پیسہ رلا ڳئی؟ کوئی صلاح کیتی میݙے کنوں؟ گھر دے وچ ہک وݙا ٻیٹھے، ہاں۔ اوندے کولوں صلاح نہیں وے کریندے۔ اے وݙا ٻیٹھے، اے ٻیٹھا رہوے، اے تاں ایویں ٻیٹھا رہندا جیویں چپقدی کتی ہوٹل دے ٻاہروں ٻیٹھی ہوندی ہے۔ دور، دور۔ ہاں، مرادا، مامے کوں میں آہدا پئی، تمیز کائنی وی۔ ماما تے سارے سنگھ ہے، اے ہی وانڈھا ودے، اساں ہی وانڈھے ودوں۔ وانڈھے، پیسہ آ ڳئے، ݙیکھو بے دید کیویں تھیا ٻیٹھے، لت تے لت چڑھائی ٻیٹھی، ہاں سائیں، کھوکھڑی۔ کیڑھے کاروبار کیتی پیو اڄ کل؟ کیوں ݙسوں، تساں ترقی کر ونڄو۔ او سیکرٹ ہوندن کاروبار دے۔ کاروبار تھیندا ہی ہوں ویلے ہے جیں ویلے تساں کاروبار the planning کہیں نال شیئر ہی نہ کرو۔ صدقے ونڄاں شیئر، انگریزی ٻولیندی۔ ہاں، واہ واہ، صدقے ونڄاں واہ۔ دیسی کتی ولایتی بھونک۔ ہاں، اے بابا حق دی ڳالھ۔ صرف بھونک کائنی، میں پٹ ہی سڳدا۔ تے میݙے نال کوئی اچی جھکی ڳالھ نہیں کرݨی۔ میں اپݨی ماں کولوں پیسے گھن ڳیا، کوئی تہاݙی ماں کولوں نہیں گھن تے ڳیا۔ او ساݙی، میݙی ماں آیو۔ بابا ٹھیک ہے، جیڑھے تساں بھرا نال ہتھ رکھی کھڑو نا، کوئی بھرا شرا کے نہیں۔ تساں غریبو ساری زندگی کھٹڑے تے ٻیٹھے رہسو۔ جلالی جیں ویلے میں پرافٹ گھن تے آسی نا، لینڈ کروزر، فارچونر، ہاں، ٹرین میں اپݨی چلیساں، جہاز میں اپݨا گھنساں، ترقیاں تھیسن، ترقیاں۔ او جہاز۔ پٹیج ڳئی دماغ۔ اے کݙݨ پرافٹ گھن کے آسو، اساں تاں ݙیکھوں تہاݙی کمائی۔ 10 لکھ جو جہاز گھندا۔ تساں ایویں کھلسو، ہاں۔ ایویں سڑسو۔ اچھا، ویسے او ٹاؤن ݙکھا تے سہی جتھاں کر اماں کنوں پیسے گھن ڳئی۔ میں پاگل ہاں؟ قبرستان تاں نہیں وی گھن آیا؟ میں تہاݙے واسطے قبرستان دا مرلہ گھنساں، اوں پیسے دے وچوں ݙو قبریں بݨویساں، ہک تیݙی تے ہک ہیندی۔ ٹاؤن میں تہاکوں ݙکھاواں، پہلے نظر لڳ ونڄے۔ واہ سیاݨے، ہر کہیں دا اپݨا معیار ہے۔ با اعتماد ادارہ ہے جلالی، جس پہ انویسٹمنٹ کر سکتے ہو۔ صدقے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وے نہ ایویں پیسے ڳال ٻہیں، میں تاں میکوں نال رلا گھن، آپاں ڄل تے سارا کم کٹھے ݙیکھدوں۔ تیرے ݙیکھو، میں روٹی کھاندا پیا ہاں، تیکوں نال نہیں رلیندا جو متاں زیادہ نہ کھا ونڄے، تے میں 10 لکھ تیکوں رلاواں نا۔ بہت اچھے۔ پتہ ہے کر گھدی ترقی ول پتر۔ ترقی کیوں؟ ہاں، ہاں، میں پٹی ٻیٹھا پچھوں، پٹی ٻیٹھا، نہ سوچی جو بھݨیجا ترقی کرے، ݙوہیں ہکو صلاح ہے وے، بکھے مرسو، میݙے کنوں پیسے منگݨے تساں میݙے کنوں، ݙیکھ گھنی جو ہک ݙیہاڑے۔ ہاں، تیݙے کنوں منگسوں، اساں بکھ مر ویسوں، تائیں جیہے چٻل بندے دے اساں احسان نہیں چاوݨ چاہندے۔ ساری زندگی ساݙے کنوں منگدا رہ ڳئی، ہݨ اساں ایندے کنوں منگسوں۔ ٹوٹے چݨ تے سگریٹ پیندا ہاوی۔ ہاں۔ ہݨ ݙیکھ ایں ہتھ کر تے ٻیٹھے، اے تک میکوں جتی دی بو آندی پئی ہے نس اچ۔ میکوں تاں لڳدے کتھے جوا بلا نہ کھیݙے۔ میکوں ایہو لڳدی، چندرا بندہ ایویں خوامخواہ 10 لکھ روپے جہاز گھندا پئے، میکوں تاں اوندی کھیل آندی ٻیٹھی ہے۔ میکوں تاں لڳدے کتھے جوا نہ کھیݙ ٻاہوے۔ چلو بھاویں کھیݙ ٻاہوے، توں دعا ایہو کر، اللہ کرے ہرے۔ اگر اے پیسے کھٹ کما آیا نا اتھوں کر، ولا تیݙی ٹکے دی عزت کائنا ہوسی اتھاں گھر اچ۔ ہاں، توں تاں کونسلر لڳا پئیں۔ اللہ سئیاں، جلالی کوں کامیابیاں توں بچاویں۔ آمین۔ خیر ہے، فرشتے بݨ تے ݙوہیں ہک ٻا پاسا مل گھدس تے ہک ٻا پاسا مل گھدس۔ پاسا مل گھدس، اساں او ڳالھ کرݨ آئے سے جو 6 مہینے دا آکھیا ہس جلالی، 10 لکھ چوں تہاکوں میں 20 کروا ݙیساں، پتہ نہیں کتنے آہدا پیا، جہاز تک تاں گھندا ودا۔ ہاں۔ ہݨ تاں ستواں مہینہ لڳ ڳئے، او کݙے ڳئن پیسے، کتھاں کر آئے، او تاں ساکوں حساب ݙیو۔ پتر، میں روز پچھدی ہاں، روز ٹال ویندے، سدھی ڳالھ ہی نہیں کریندا پیا میکوں۔ میکوں لڳدے ماما، تیݙی دعا لڳ ڳئی ہے۔ میݙے کیا دعا لڳ ڳئی ہے؟ میکوں جیڑھا شک ہئی، او کم تھی ڳئی۔ جی ہاں۔ اے پیسے ڳال ݙتے نے۔ اے کتے جوا کھیݙی، اے جوئے اچ ہریا ودی، جیڑھا چپ کیتی ودے۔ ہاں۔ پیسے کتھیں ڳال ݙتے نے، منہ چنڳا نہ ہووے تاں ڳال چنڳی کریندی ہے۔ تے ولا ساکوں تاں ݙکھاؤ، کتھاں نو پرافٹ؟ اساں تھکڑی تھئے ودوں، تساں چپ کر تے ماء پتر آپس وچ پتہ نہیں کیا پلانگاں چلدیاں پئن۔ ݙس تاں سہی، میں ہی تیݙا پتر ہاں۔ اوے پتر آ ونڄے، اڄ اوندے نال ہک ہکڑی کریندی ہاں، جو ݙساوے، سدھی ڳالھ تاں کرے میکوں۔ ہک ہکڑی کر تے بھاویں ݙو ہکڑی کر۔ ہاں۔ اڄ ساکوں پتہ لڳݨا چاہیدا بھئی پیسہ کتنا ہے تے کتھاں ہے تے کیوں ہے۔ ہاں، میکوں تاں پہلے پتہ ہا، اے کنوں کائنا تھیسے کاروبار، ہݨ ہی ویلا ہئی، 10 لکھ روپے ساکوں چا ݙے، اساں کاروبار کریندوں۔ یا، کیوں تھیسی؟ توں تاں ایہو کجھ چاہندی جو پیسہ آوے تے میں ہڑپ کراں۔ اڑے توں چھوٹے ڳالھے کوں ݙے ݙتی، اے سیاݨا ٻیٹھا ہے، اے نہ کر سڳدا کاروبار؟ اے ݙیکھا کم دی ڳالھ کیتی۔ میݙے تے اعتبار کائنا ہا۔ ہݨ ݙیکھ توں جو کتنے پرافٹ ہن۔ ہوں ݙینہہ آہدا پیا ہا، تاں اوندے وچ اتنا پیسہ ہوندے، میں ٹرین گھنساں، پراڈو گھنساں، بلکہ جہاز تک پڄ ڳئے۔ ہاں۔ ہݨ تاں ساکوں ݙٹھے آپ جہاز بݨیا ودا ہوندے ڳلیاں اچ۔ اڄ تک اے پتہ کائنی لڳا بھئی ٹاؤن ہے کیڑھی جاہ تے۔ اوئے ٹاؤن ہے ہی کائنا کوئی، ٹاؤن ٹاؤن کہیں کتے دی سݨی ہے تے اونکوں ٹاؤن رکھ ہے نا۔ اچھا، ہݨ دماغ نہ کھاؤ، اڄ میں اونکوں تڑی ݙتی ٻیٹھی ہاں جو شام کوں منافع نہ سہی، اصل رقم چا تے آویں۔ او چا تے آوے، ولا میں تہاݙے نال ڳالھ کریندی ہاں۔ ہاں۔ ساݙے نال ڳالھ کریندی، یعنی اصل چا آوے، 6، 7 مہینے بعد ہی اصل چا آوے۔ او میکوں ݙیویں ہا، 3 مہینے جام صاحب کنوں تک میں 20 لکھ گھن ݙیواں ہا۔ اوے سود حرام ہے، حرام ہے۔ او کیا دا سود ہے؟ سکوٹر ݙیندے ہو کرائے تے، او اپݨا قسطیں دے اتے۔ ہاں، کاروبار ہے۔ ہاں۔ اے 10 لکھ اصل چا آسی۔ ہاں۔ پرافٹ ولا کݙے ڳیا؟ توں تاں چپ کر ٻہہ سوہݨی، پیسے توں پیسہ ڈھڳ ضائع کیتی ٻیٹھی۔ اچھا، نہ چا آیا تاں میکوں اماں ول ݙس، ول کیا کریسیں اوندے نال؟ نہ چا آیا تاں ݙیکھیں تہاݙے سامݨے میں ہوندی گت کیویں بڑھینی آں۔ او اوندی گت بڑھیسیں؟ ہاں۔ 10 لکھ روپے دی صرف گت بڑھیسیں۔ او مامے گلو the double گت بڑھا ڳئے، ساکوں 10 لکھ ݙے چا۔ توں آرام کر تے ٻہہ۔ مامے گلو دی پہلے تھوڑی گت بݨی پئی ہے۔ اچھا، ہݨ میکوں آوݨ تاں ݙیو۔ ہاں، آوݨ تاں ݙیو۔ ایویں آہدی ٻیٹھی جیویں کوئی حبیب بینک دا کوئی مالک امدا پئے۔ آوݨ تاں ݙیو۔ نوٹیں دے پری۔ آ ڳئے وے۔ اوندی ٹور لڳدی ہے جو ہیندے کنے پیسہ ہوسے۔ میکوں لڳدے اے تھگڑی خود ایویں ودے وے۔ اے میرے خیال ہے بکھ کنوں اے روڑیاں توں کوئی کاغذ بھلا چور تے کھمدا ودے۔ کیا تھی ڳئے؟ کیا پیتی ودی؟ کیا تھی ڳئے؟ کیا تھئے؟ ݙیکھ تے ٹر، تھݙے کھمدا ودی۔ کیا ہے؟ کیا کوئی پیتی بلا ودی؟ کیا ہی؟ کیوں ڈھے پئی؟ جلالی پتر، کیا تھی ڳئے؟ کیا ہی؟ او، کیا ہی؟ کیا ہے؟ آپ کون ہو بیٹا؟ کون؟ ماما گلو۔ واہ بھائی، آپ کون ہو بیٹا؟ اردو ٻولݨ پئے ڳئی۔ جلالی پتر، میں تیری ماں۔ نکی سکول ڳئی کر۔ کون نکی؟ اوئے، اوئے چمالا، ماں ہے تیݙی۔ اچھا، اے کون ہے؟ ہمسایہ ہے؟ ہاں، میں ہمسایہ ہاں، میں او ہوندا ہاں اپݨا گل نواز ٹھیکیدار دا پتر ہاں۔ اوئے تیݙا بھرا ہاں۔ آپ پورے محلے کے ہو، ہمیں کیا فرق پڑتا ہے؟ صدقے جاؤں۔ اے، چملیاں نہ مار۔ سدھی ڳالھ کر، او پیسے دا کتھے ہن کاروبار والے؟ ہاں۔ ݙسیندے، ݙسیندے۔ کون بانٹ رہا ہے پیسے؟ او، گھن گھنو۔ پتر، جیڑھا 10 لکھ گھن ڳیا ہاویں میݙے کنوں، او کتھے ہن؟ ہاں، یہاں لاکھوں کا فراڈ ہو رہا ہے۔ کدھر؟ ہر بندہ رو رہا ہے۔ کدھر؟ ہر جا تے روندا ودے۔ تیݙے نال فراڈ تھی ڳیا کیا؟ ہاں؟ کون ہے؟ او کیا ہی؟ کوئی ݙس تاں سہی۔ کون مر ڳئے؟ او کون مر ڳئے؟ اساں مر ڳیوں، جیڑھا 10 لکھ ساݙا چا ڳئی۔ ترئیے فوت ہوں، جنازے چوا۔ ونڄو قبریں اچ سمو، ایویں ٻاہر پھردے ودو، ڈکیتی لڳ ویسے تہاکوں۔ اے کیا تھی ڳئے؟ کوئی دماغ والا دھک لڳ ڳیا کیا؟ کوئی دماغ والا دھک کائنی۔ ایویں ڈرامے کریندا ٻیٹھے۔ ہک ملے سائیں، ہاں، ݙس، ݙس پیسے کتھاں ہن؟ ݙس۔ مجھے سکول نہیں جانا، جو مرضی کرو، جتنا مرضی ظلم ڈھاؤ، ہمیں ماسٹر مرغا بناتا ہے۔ او کیا تھی ڳئے سی؟ او اے تاں چائنا نال گھم ڳئے، اے تاں ٻئے پاسے ٹریا ڳئے، خود ترکستان لڳ ڳئے۔ او بھائی، میکوں اے ݙسا، جلالی صاحب، اے ماما گلو تہاݙے ماما پچھدا پئے۔ ماما گلو۔ او 10 لکھ روپیہ کتھے ہن؟ اوندا پرافٹ کتھے ہے؟ ہاں۔ بس اللہ کی مرضی، کیا کر سکتا ہے، موت فوت کا کوئی پتہ نہیں۔ بس کون مر ڳئے؟ اوندے کیتے توں مر ڳئی۔ او تیکوں بھلیا ٻیٹھے، میکوں، او میں اپݨا ہوش کائنی، تہاکوں پیسے دی پئی پئی ہے۔ بھرا، بھرا تیݙا نظاماݨی، نظاماݨی، چھوٹے چھوٹے، نکے نکے۔ ہاں۔ ݙٹھی، ہاں، ݙٹھی ہے۔ اسی لیے کہتا ہوں، جھکے پانی میں مت دھایا کرو، غوطے آ جاتے ہیں۔ مکا لائی۔ ایکوں چا چلو، اُݙے چا چلو، کھڑ۔ اٹھی بھائی، اٹھی۔ اٹھی، اٹھی۔ چل، سدھا تھی۔ دھکے تاں نہ ݙے، او میں اپݨے ہوش اچ کائنی، اوکوں دھکے ݙیندے وے۔ کیا شراب پیتی ودے؟ ہاں؟ شراب بیچنا ظلم ہے، گناہ ہے، پھیپھڑے خراب ہو جاتے ہیں، ڈاکٹر جواب دے ݙیندے۔ اوئے، او ساݙے پیسے رس توں کتھاں نوں اے؟ ہاں۔ اے نکی کون ہے؟ او ماں تیری۔ ہاں، تمہاری ماں ہے۔ پتر کوں کیا تھی ڳئے؟ کوئی دماغ والا دھک لڳ ڳیس۔ ہݨ ڈاکٹر آہدے اوندی یادداشت چلی ڳئی ہے۔ میکوں تاں ہݨ اے پریشانی تھئی کھڑی ہے جو 10 لکھ دا کیا بݨسی؟ 10 لکھ دا کیا بݨسی؟ تہاکوں تاں پیسے دی فکر ہے نا، میݙے پتر دی فکر کہیں کوں کائنی۔ پتہ نہیں میݙے پتر دا کیا تھیسے۔ کیا تھیسے؟ کوئی آپریشن کراوݨا پوسے، اوندا دماغ کڈھاوݨا پوسے۔ اللہ خیر کرے، ساری زندگی کیتے پاڳل تاں نہ تھی ڳیا۔ اماں، اتنا دھک کائنی لڳا، ݙیکھ ہاں سر اونویں کھڑے۔ کیݙے ولا اُݙے پھر ڳئی۔ او، ایں ستا پیا ہݨ اُݙے پھر ڳئی۔ اتنا دھک کائنی لڳا جتنا کرو کیتی ودے۔ بھائی، شور مت مچاؤ، میرے پیپر چل رہے ہیں۔ ہاں، تمہارے پیپر چل رہے ہیں، اللہ کرے ہی پیپر جو فیل تھیویں۔ برباد تھیویں، کوئی اردو چینل لڳا ڳئے۔ اوکوں اپݨا ہوش کائنی، ہنیں کوں ݙیکھو تاں سہی، انہیں دا ڳالھیں تاں سݨو، انہیں کوں بس پیسے دی ہے جو پیسہ آ ونڄے۔ اڑی اماں، پیسے تاں آخر ہنیں دا تاں کوئی پتہ کرݨے نا۔ ہاں۔ کہیں نہ کہیں طریقے نال کیویں پیسے ڳئے پئے۔ جیکوں اپݨا ہوش کائنی، او تہاکوں پیسے دا کیا ݙسیسے؟ او کیڑھا ہوش کائنی اماں، بس ایویں۔ تمہاری ان باتوں سے ہر سال سیلاب آ جاتا ہے، بچے لڑھ جاتے ہیں، ہاں۔ مال لڑھ جاتا ہے، امداد مانگتے ہو اسی باتوں کی وجہ سے۔ ہائے، میں صدقے تھیواں، ڳالھیں ݙیکھ۔ ݙساوے ہا چا بھئی میں فلاݨے بندے نال کاروبار کردا پیا۔ چلو ونڄ کے اساں کوں پیسے دی تاں پچھ پریت کروں ہا۔ پچھدے رہ ڳیوں۔ لڳے پیسے کوں، بھا لڳے پیسے کوں، کہیں چنڳے ڈاکٹر دا پتہ کرو، ہیندا علاج کرواؤ۔ او جیڑھا ڈاکٹر ہیندا علاج کریسی، او آپ پاڳل تھی ویسی۔ جیڑھے چینل جی جب میری گاڑی آئے، مجھے اٹھا دینا، پہلے بھی میری ایک ٹرین مس ہو چکی ہے۔ آ ڳئی ہے گاڑی ٻاہروں، ایمبولینس آئی کھڑی ہے، چلو، اوندے وچ ٻلہاؤں تے تہاکوں سٹ آؤں ایدھی سینٹر وچ۔ چلو، مجھے گاڑی پر بٹھاؤ، میں نے کراچی کا سفر کرنا ہے، آگے میں نے یو کے جانا ہے، وہاں سے چائنا سے واپس آنا ہے۔ تساں آرام کرو، اتھے ہی پھر گھر ستے پئے رہو، جے تک 10 لکھ نہیں لبھدا، اتھے ہی تیکوں دفنیسوں۔ ماما، شاباش۔ توں کئی حل کڈھ۔ میں کیا حل کڈھاں؟ ایں مامے گلو کوں ٻاہر کڈھ، جیڑھا تیݙے سر تے تھیا کھڑے۔ چھوڑ ݙے، ہوندا تک فکر کر، جیڑھا اردو ٻول ٻول تے ساکوں پچے کیتی پئے۔ ایہا تہاݙی کور کور ہے نا، آخر ایہو کجھ تھیوݨا ہا، کہیں نہ کہیں دا سر چٹ تھیسے۔ آپ سارے کھٹڑے اندر کر لو، بارش کا امکان ہے، گوڑ گج رہی ہے، بجلی کھیوݨ مار رہی ہے۔ گھن، ریڈیو موسمیات ہݨ چل پئے، پتہ نہیں کݙے کݙے گھمدا ودے دماغ۔ میری ڳالھ سݨ۔ کیا ہے؟ ایݙے کیا ہا؟ اوئے، اُݙے جول تاں۔ اوئے، او تاں موئے لیکھے ہے۔ کیوں اٹھا آئیں ݙے، کیا ہے؟ نظامݨ خان، ہاں۔ میری ڳالھ ہݨ لکھ گھن۔ لکھوا گھن۔ اے پکی ڳالھ ہی، اے ڈرامے کیتی پئے۔ اوئے نہ، اوئے نہ ماما، ڈرامے کیڑھا کیتی پئے؟ اوندی حالت ݙیہدا پئیں۔ ایویں خواہ مخواہ، چلو میں تاں اماں دے سامݨے ایہو سچا داݨا بݨ ٻاہنداں، اوندی واقعی حالت خراب ہے، کوئی دھک گندا لڳیس۔ تیݙے پھیپھڑے ڳلن ماما گلو، تیکوں کیڑے پون۔ بھلا میری ڳالھ سݨ۔ ہاں۔ میں نا ہک فلم ݙٹھی ہم۔ اچھا۔ اوندے اچ ہک چھوہر ایویں ڈھاندے، ہاں۔ دھک لڳدے، ہاں۔ یادداشت چلی ویندی ہے۔ اچھا۔ ولا اوکوں ہوں جاہ دے اتے ݙانگاں مریندن، ولا یادداشت واپس آ ویندی ہے۔ تے آپاں کیا کروں ہݨ؟ میں تاں آپاں ایہو حربہ کروں، جتھاں سٹ لڳی ہس نا، اتھاں ہک واری ولا سٹ مریندوں، متاں یادداشت ول آوے۔ ݙانگ مار تے سچی مچی دا پاڳل کر رکھی جو۔ جی جھل ہݨ جلالیا، جو تھی تے چپ کر، اوہ دا اماں کولوں کھلے کھاوݨے۔ کیویں سٹ مریسوں، پروں اماں ٻیٹھی ہے، اماں مارݨ ݙیسے؟ میں تیری ماں کوں کتھیں بھیج ݙینداں۔ ہاں، اماں کوں کݙی کڈھ، ولا بھاویں ہک کیا چار سٹاں مروا، میں آپ ولا پاوے نال مریساں۔ بس توں ݙانگ چا، ہاں۔ میں تیری ماں کوں کݙی بھیجینداں۔ ٹھیک ہے۔ ادی، میری ڳالھ سݨ، ڈھیر پریشان نہ تھی۔ اے وسائل چھوہر بیمار تھیا۔ ہاں۔ او کتھوں دم رکھوایا تے ٹھیک تھی ڳیا۔ ایہو تاں پتہ کرو کیڑھے پیر کنے ڳئے ہن۔ ہاں، تاں اے توں ٹھیک آکھینی۔ اے تاں میکوں دماغ اچ نہیں آئی ڳالھ۔ ہاں۔ میں ہݨے ویندی آں، پتہ کر آندی آں۔ ہاں، توں نہ پتہ کر دے۔ بریکنگ نیوز، آج رات پٹرول مہنگا ہو جائے گا، آٹے کی شرح بڑھنے کا امکان ہے، قرضہ پاکستان پر زیادہ چڑھ جائے گا، سارے لاوارث ہو جائیں گے۔ اور ریڈیو پاکستان صاحب، تہاݙا ہݨ علاج تھی ویندے۔ کون بیمار ہے؟ او کتھائیں؟ اس ملک میں وزیر اعظم پی ایس ایل میچ شروع ہو چکے ہیں۔ رات ملتان سلطان لاہور سے 1 سکور سے ہار گیا تھا۔ ہاں بھائی، ہݨ ہک منٹ، ہک منٹ۔ بلا، بلا گیند سدھی کر، میں اتھے کر بلا ٹکینداں، اینجھا چھکا لڳے، اینجھا چھکا لڳے، کوڑی نہ لبھے۔ نئے موٹر سائیکل کی افتتاح، 1 لیٹر میں 86 کلومیٹر کی رفتار کے ساتھ گزرتے ہوئے سیارے کو ہم اے، ہک چپ، لیفٹ ہینڈ بیٹنگ شروع کر رہے ہیں ہم۔ اے سمجھ، میں عامر سہیل ہاں۔ اتھاں دھک لڳا، سیں شاہ تے مار۔ ٹھکا کے ماریں۔ میرے ہتھ دا خیال کریں۔ ہاں، لڳے چھکا؟ سکون تھئے؟ ہاں، ہاں۔ کجھ یاد ہے؟ میں کون ہاں؟ کیلے 1200 روپے کلو درجن ہو جائیں گے، آپ انڈے نہیں کھا سکیں گے۔ بند، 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 ہک چھکا ٻیا لڳسی۔ صحیح جا تے مار نشانے تے۔ صحیح جا تے، توں سر ٹکاویں تاں توں ولا چھوڑ ݙینی۔ ہاں۔ بس کرو، ٻئی ڈاک نہ مارو میکوں۔ کیوں؟ یاد آ ڳئے؟ کون ہے؟ یاد آ ڳئے، میری یادداشت چلی ڳئی ہے۔ اے کون ہے؟ اے ماما گلو ہے، توں میرا وݙا بھرا ہے۔ اے کون ہے؟ اے تتکا ہے۔ اے بلا ہے، پی ایس ہے۔ ہاں، ہݨ ݙس پیسے کتھاں ہن؟ پیسے اللہ دی قسم، میں معشوق کوں کھوا ٻیٹھا۔ میں تاں ڈرامہ کیتا، میں کہیا چلو پاگل تھی ویسے، میری جان چھٹ ویسے۔ میں کھلے کنوں جیڑھا بچیم بچیم، جیڑھے ڈانگاں میکوں اے میں نہیں بچا سڳیا۔ پتر کھلے ہݨ تیرے لکھیج ڳئے۔ مستقل نصیب ہے۔ کیا ہے؟ کیوں کٹیندے پئے میکوں؟ کیوں کٹیندے پئے سے؟ اوندے کرتوت سݨسیں، توں آپ ہی کٹیسیں۔ پچھے۔ کیا تھئے؟ او چینل دا صحیح تھی ڳئے۔ 10 لکھ روپے کتھاں دا کر وے، ݙس ماں کوں۔ کتھے 10 لکھ؟ پہلے اماں کھلا چا گھن کیتی، کھلا لیٹ نہ تھی ونڄے، ولا ݙسیندا۔ چاؤ، چاؤ، بسم اللہ، برکت کرو۔ ہاں، کیا ہے؟ ہݨ ݙسو۔ معشوق کوں کھوایا۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے YouTube channel T P comedy کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔